کفالت حکومت اغا پروگرام دے سوی کوئی دیری نشتی دے کفالت حکومت اغا پروگرام دے چکم بلارا حکومت حاجت مند و بیبس زنانت دوزار روپے دمہانا وزیفہ ورکے مونگ منو چتاسو غیرت مند قوم یے مونگ پیگو چتاسو خیر نشی غفتے خدا سو حق دے پا حکومت باندے دا غریبانانو حق دے پا حکومت باندے دا بیوسو حق دے پا حکومت باندے آغا کور چپا کم کی کنڈے پا یتیمانی مازورانی غریبانانی آغی حق دے پا حکومت باندے ادا حکومت فرض دے چے آغا ساسو امدادو کی ادا سے خلقو بسر باندے لاس کے دی او امگاہ دے ریاست مدینہ نخہ دے چیزا مگ وزیراعظم اخبر پا بیانونا کے اخبر پا تقریرونا کے یادے احساس چی دے زمگ حکومت تپارا یو دیر اہم پروگرام دے مگ وارو چی دے ٹولو حاجت مندو دے بے وسو چی دی چی مگ تخکارشی چی مگ ورد وزیفے جاری کو او پا دے وجہ پا ٹولا پاکستان کے او خاص طور پر پا دے علاقوں کے مونگ ریجسٹریشن سینٹر جوڑا ہو چی کم خلق چی دا حکومت انداد گواری اگی دے لارا شیوال تخپل نو ملے کی پا مومند کے شپک ریجسٹریشن سینٹر دی پا یکہون کے پا امبار کے پا پنڈیالے کے پا غلنے کے پا بیزے کے پا صافے کے او ننم خازی چی دی التا پا لینونا بلار دی اخبل نمونا لکی دا ریجسٹریشن سینٹر جاری بئی تراغیب وقت پوری بجاری چی آخر انے کس اخبل نم ندے لکلی دا بمم نبندہ ہو بھائیو اور بہنو نورا نوہر دی بہت دیں بھائی اور بہنوں آپ کی پردہ دار خواتین کے لیے حکومت پاکستان نے پہلی دفعہ ایسا نظام وضع کیا ہے کہ خواتین عزت کے ساتھ بینکوں میں جا کے اے ٹی ایمز پہ اپنے پیسے نکالیں پہلے کسی حکومت نے حاجت مند خواتین کے لیے